من أبتها تمرت مئتاوي أب موبايلكم ويا كمبيوتركم أب يوتيوب بمخاد فيلاجو تي في لكم بمتحف channel كترخبوا تقولوا أبزي أب بمئتاو دماني أبتا قدميت فيلاجو تي في ناس مراسل زلوا أبا بمئتاو أبزي سبسكرايب بمقبار نتاك أجل تطويقكم ما كل جزء أنا زورتكو وي أبلود زقبركو فيديوهات تكتاتلو تقوليهم مالتي خمسة أجيركم تطوقوا كل جزء زرقحكو أبساعته يمتصكم مالتي نزاز حج زرعكم تمرت دماني ناب كلهم متان كتبتصح أباهم طرح متان كي تترف ناب كلهم أحواتكم معروضكم شير قبروا كما يكأنهم كبرات تخطاتلتي مدى فيلاجو تي في نلو معنتي بحصر زبلت من قدي نيشتي تمرتي كما يقرنا كاب يوتيوب جنزب نخفل تبل تمرتي عيزة متيالغو بزوحات حادة سبي حتيتني قدم بزوحات سبات قواد سريحهم لا تنوروا زا فيديو زيا سريحهم لا انكونو خوليهم جن حجي يوتيوب أبكل تشيحن عصرت شمونتن كيرو ويتي حقي زي مالد دماني قسيدنا هنرينا كوصو خلقو مالتي كريكم كلكم خمي غيرنا كابيتيب كنكفل كم نخيل كريكم كلكم مالتي حجي مجمرتا نغبرو نجر كابيتيب كنكفل تلا دلينا ايميل كلونا له ايميل جيميل وياهو مالتي كما يغيرنا ايميل نوت زي تفلطوا سبعت لهم دما صقم يبلون ابتي ناي ديسكريبشن ابو كما يغيرنا ايميل كم نوتن كم نتقمن زبلاكل فيديوهات لينك او خصحفلكم نكون لعبت ناي كومنت دماني او دما خصحفلكم كترخبوا انت زي كيلكم دماني نعي ابت كومنت تصحف لي تقول لكم كسدلكم خليه مالتي حجي ايميل مسوصانا نابزي بزتريو زلكم بتا ايميلنا كنأتينا مالتي بإيميلنا نأتو كله تي نتصحفه مالتي تي ستايل بحال شمنان باسوردنا نتصحف مالتي اسم الصحفنا كتأتونا أنا بزي تخبيلا ناب كم زختأتونا مالتي نابتي إيميلنا أبز مسأتوتنا حجي انتاينا نقبر مجمرتان نقبره أبز تريوا لهم ناب يوتيوبنا هنقيد حجي أبزي أتريوات لهم ربع خورنا أبزي على علي نيديا مالتي أبا كليك مسقبرنا أبزي نا يوتيوب تمثلنا أبزي أنا يوتيوب مسمثلنا أبتا نا يوتيوب كليك نقبر مالتي أبا كليك مسقبرنا نابزي تخابيلو خمسانا أيو أبز خمز مسمثانا بزي أتريوات لهم ساين إن تبلزلا أبا ساين إن نقبر مالتي ساين إن مسقبركو حجي بزي أتريوات لهم أبزي على عدي بزا يوني تسفات بلزلا بقى وصعت اللي على مالتي تا ستايت بحال تا يوتيوب إيميلي مالتي حجي كمزي أمس قبرنا حجي أبزي انت يالو كنملؤ زلنا أبليكيشنات ألو نخن كفل مالتي حجي أبزي نقبرو أبزي أتريوات لهم أبزي أمس طوقكو أبزي أنا يقص تمثل أبزي كريتر ستوديو دبل زلو أبو نأتو مالتي حجي أبناتكم أب استفل علي عدت لهم ببناتكم قانقوا خون خليو بإنجليش جن أبزي كريتر ستوديو بالمالتي حجي تاينا نقبر channel كنفتر علينا أنا يوتيوب channel أبزي channel كفتنا كنكفل عين خيلن مالتي حجي بزي you must create channel to upload videos upload ولا خنقبر كن ورد فيديوهات channel كنفتر علينا channel كنفتر أبزي create a channel تبزلا أبزي أب سماوي أبا كليك نقبر مالتي أبا كليك مسقبرنا نابزي ختمتنا أبزي حجي شمنا هنكيرو نخلينا زدلنا يا مالتي تدليكم فيلاجو تي في تقبرو خمزناتي مالتي أي تقبروا ناتي سلازغونة سي توسدو لي كيرو وادخلو مالتي أنا قناي كيروني قزي خيبال لعمتان أبا أقول لكو create channel كبلاي create channel مسبالكوا ناب كم زختم تانيا
ግን ሓንትላ ነገር ዘይገበርኩዋ ንሳ ድማ ቬሪፋይድ በሃል ኣሎ ቬሪፋይ ገብራ ኣለኒ እታ ናተይ እታ ቻነለይ ማለት እዩ ዩቲዩብ ሲ ክፈልጥ ኣለዎ ከም ቻነል ምዃናስ ዩቲዩብ ክፈልጣ ክእል ኣለዎ ንዓ ንምግባር ድማ ኣብዚኣ ቻነል ትብል ትርእይዋ ዘለኹም ኣብኣ ንኸይድ ኣብዚኣ ንፀጋም ኣብኣ ምስ ከድና ኣብዚኣ ብሰማያዊ ቬሪፋይ ትብል ትርእይዋ ኣለኹም ኣብኣ ክሊክ ንገብር ማለት እዩ ሕጂ ኣብታ ቬሪፋይ ምስ ጠወቕና ናብ ከምዚ ገጽ ከተምጻእናያ ኣብዚ ሕጂ ኣበየናይ ዓዲ ከም ዘለና ነእትዎ ማለት እዩ ሕጂ ኣነ ብኣሜሪካ ስለ ዘለኹ ኣብታ ዘላታ ዩናይትድ ስቴትስ ኢለ ኣብኣ ክገድፋ እየ ሕጂ how should we deliver the verification code to you ናይ verification code ስለ ዘሰዱልና ኣብዚኣ text me the verification code ኢልና ኣብኣ ክሊክ ንገብር ማለት እዩ call me with an automated voicemail ተይልናያ ብቮይስ እያ ትሰደልና ማለት እዩ ተቁፅሪ ኣነ ግን ብቴክስት ትሕሸኒ ብቴክስት ይብላ ማለት እዩ ሕጂ ብዚ what's your phone number ኢላ ክንደይ ቁፅሪ ቴሌፎን ካይላ ክትሓተኒ እያ ቁፅሪ ቴሌፎነይ ክእትወላ እየ ማለት እዩ እዚኣ ቁፅሪ ቴሌፎነይ ክእትዋ እየ ብከምዚኣ መልክዕ ተእቲኹማ ተመራፂት ትኸውን ኣብዚ ማለት እዩ for example ኢሉ ንኣብነት ይብልና ኣሎ ብዚ ኩሉ ቁኑዕ ተእትኹሞ ጽቡቕ ምክንያቱ እታ ኮድ ናብታ ቁፅሪ ቴሌፎንኩም እዮም ክሰድልኩም ሕጂ ኣብዚ ሳብሚት ኣብዚ ብሰማያዊ ትርእይዋ ዘለኹም ሳብሚት ክብላ እየ ማለት እዩ ሳብሚት ምስ በልክዋ ኣብዚ እንታይ ይብለኒ ኣሎ ኢንተር ዩር 4 ዲጂት ቬሪፊኬሽን ኮድ ይብለኒ ኣሎ እታ ቬሪፊኬሽን ኮድ ናብታ ቁፅሪ ቴሌፎን ክሰድሉ እዮም ማለት እዩ ናብታ ቁፅሪ ቴሌፎን ዝሃብክዎም ሰዲዶምለይ ኣለዉ ክእትዋ እየ እታ ቁፅሪ እታ ቬሪፊኬሽን ኮደይ ማለት እዩ ቀስ ኢልኩም ግዜኹም ወሲድኩም ተገበርኩሞ ጽቡቕ ምክንያቱ ጌጋ ተጌርኩም ስታይ ክኸውን ይኽእል እዩ ፀገም ክመፀኩም ይኽእል እዩ ሕጂ ኣብዚኣ ሳብሚት ንብላ ሳብሚት ምስ በልናያ ኮንግራቹሌሽንስ ዩር ዩቲዩብ ኣካውንት ኢዝ ናው ቬሪፋይድ ትብላ ኣላ ዩቲዩብና ኣካውንት ኮይናትልና ኣላ ማለት እዩ ሕጂ ኮንቲኒዩ ንብላ ኮንቲኒዩ ምስ በልናያ ሕጂ ኣብዚ ናብ ከምዚ ዓይነት ገጽ ከተምጻልናያ ኣብዚ ኢና ሕጂ እቲ ቀንዲ ከመይ ጌርና ክንክፈል ከም ዘለና እቲ ቀንዲ ፕሮሰስ ሕጂ እዩ ዝጅምር ማለት እዩ ኣብዚ ዝኾነ ናይ ሰብ ዳውንሎድ ጌርኩም ካብ ዩቲዩብ ናብ ከምዚ ከም ናትኩም ጌርኩም ተቕሪብኩሞ ኣብዚ ናይ ኮፒራይት ክሰት ክትክሰሱ ኢኹም ማለት እዩ ማለት ስታይ ከምዚ ክዕፆ ክእል እቲ ዩቲዩብኩም እቲ ዘውረድኩሞ ቪድዮ ስታይ ክኸውን ይኽእል እዩ ብሎክ ክኸውን ይኽእል እዩ ኣብዚ ድማኒ እዚ ከምኡ እንተዳ ናይ ሰብ ተውርዱ ተኾንኩም ድማ ቀዲሕኩም እንዳጎደለ ይኸይድ ማለት እዩ ሕጂ ኣብዚኣ ትርእይዋ ዘለኹም ብእንግሊሽ ሞኔታይዜሽን ትብል ዘላ ናብኣ ኢና ክንከይድ ኣብ ናይ ገሌኹም በብቋንቋኹም ብካልእ ክኸውን ይኽእል እዩ ኣብዚኣ ትርእይዋ ዘለኹም ኣብዛ ናይ ሞኔታይዜሽን ኣብዚኣ ኢንኤብል ትብል ኣላ ኣብኣ ኢንኤብል ክንጥውቕ ኢና ማለት እዩ ኢንኤብል ኢልና ምስ ጠወቕና ኣብዚ 4 ስቴጅ ኣለና ነዘን 4 ክንውድአን ኣለና እዘን 4 ተዘይወደአናየን ክንክፈል ኣይንጅምርን ኢና ማለት እዩ ሕጂ ብዙሓት ሰባት ዩቲዩብ ኣውፅኡ ቪድዮ የውርዱ ግን ዘይክፈሉ ምክንያቱ እዚአን 4 እዚአን 4 መስራሓት ስለ ዘይፍፅሙ እዮም ማለት እዩ ሕጂ ብዚ እንታይ ንገብር ስታርት ትብል ኣላ ኣብዚኣ ተቐዳመይቲ ክንጅምራ ኢና ማለት እዩ ኣብዚኣ ስታርት ኢልና ንጥውቕ ኣብዚ ሕግታት እቲ ናቶም ከምፅኡልና እዮም ብኸመይ ኢኻ ክትክፈል እንታይ ክትገብር ኣለካ ኮፒራይት ከይተእቱ ብዛዕባ ኣድቨርታይዝመንት ክንደይ ሚእታዊት ኢኻ ክትክፈል ዩቲዩብ ከ ክንደይ ሚእታዊት ክወስድ ካባኻ ታክስ ከመይ ክትከፍል ኢኻ ኩሉ ዝብል እዚ ኣብዚ ክፀንሐኩም እዩ ተንብብዎ ማለት እዩ ሕጂ ብታይ ይብላ ኣሎ I have read and agreed to the terms above ኣብዚ ሲ ኣንቢበየ እየ ተረዲአየ እየ ተስታይ ገይረ እየ ትብል ኣለኻ ማለት እዩ ይሰማማዐ
نزين كليك تقبروان أبزخا إيميل نيوز أبديتس أناونسمنتس بلالو إيميل تدليهم بالزخانة حجزوكم زغال مالتي ونعا كليك تقبروا أنا كليك أقبراني رحان حجي أبزيها I accept تبزلا أبقى نتوق مالتي أبقى مستوقنا أبزي اللود تقبرالا تقداميت مسرح فتسيمنا يالنا مالتي تقداميت مسرح فتسيمنا يالنا حجي نابتا كبد زبالت ناباينا نخيد مالتي نابتا كبد زبالت زخال ايتي أبزي sign up for AdSense account كلونا لو كنكفل تخينا AdSense account تزي كفتنا كنكفل عين خلنينا مالتي حجي بزي start كنبلاينا مالتي start مسبلنايا أبزي you will be redirected to AdSense to link your existing AdSense account جناب AdSense كنسدك عينا بلنا لو تي application مسودة خير ما أبزي يوتيوب كنملسك عينا بلنا لو حراي كبله حجي أبزي تايب لالو بزيني إيدي مان what is AdSense انتايو قالو كل حبريت على بزي can I sign up for AdSense if I'm under 18 years old تحت عدمة تغين ناسي تحت 10 شمون تعمت AdSense كانوا وتساعد خلينا جن انتاي كنقبر نغل مجد لو بناي سدرانا وتينا شعو تناتنا نابتناي سدرانا لينك نقبره ترى أبزي تحت عدمة رئيت اللهم زا فيديو أبتناي كومنت تحفوا لي كم يجيركم تقبرهم تقولوا كرئيكم يوم عادتي ترى سبالو كرئيز دالي تحت عدمة تلو كسرحة ايه تزيل لجن أي سرحاني مالتي حجب زعا next تبلزلا أبا كليك نقبر مالتي أبا كليك مسقبرنا نابتا حجي أبزي بزح إيميل اندي دلو ناتي نابتا بتا نتا يوتيوب زعتنا باينا بتا إيميلنا ناتو مالتي حجي أنا بتا يوني تسفى تبل باي خاتو مالتي با حجي بتايب لالو your website تا URL ناتكا تا لينك خا أبزي أبعلم بأوتوماتيك مالتي أبزي أجيرهم لالو تصبق ناتكمون كما أخبر لكم يا نتحت نورد أبزي تايب لالو get more of AdSense بزعب AdSense حبريتاتات كنسدلكا yes تلكا يمسدلكا no تلكا أيسدلكاني معنى حراي yes كبلاي أبزي تايب لالو select your country or territory بلالو زلهم مبوتا أبزي حجي قنع أتو ويهم مهنياتو كم سرح سلزوانا زي قنع مئتاو صبوي أبزي تاع نسخم زلهم معدي أو كتأتو ويهم مالتي الجانة زله وعده إتوائي أنا United States سلاح إتوائي كابو شعوه أبزي زلو تريوات لهم حبريتاتات تنبوبوا مالتي كل نجر ببزل لهم بقانقاهم بتقانقا زلهم معد تخينو تنبوبوا مالتي شعب زيا yes I have read and accept the agreement زلو أبقى كلي تقبروا مالتي تسمامعي أنبيبي ترديني تبلو لهم مالتي أبزي أشعر create account تبل زلا أبقى create account تبلو account نسرح لنا مالتي حجي هنجمرينات process مالتي أبزي زو خلهم حلف تبلوهم زغيركم رئي تبلو أبزي أشعر get started تبل زلا أبقى تطوقوا مالتي أبقى مستوقكم create account مسبالكم نابزي ختحلف النايا أبزي حجي تكندو قنع ناتكم حبريتا أبزي خم تملوا زي قد حنت بيجا بقى إذا حنت بيج أبزي أشمكم أدرسكم زلهم كتما زلهم ستيت زيب كودكم قطر نمبركم تعرفكم أبزي أسبميت تبلوا مالتي حجي أبزي قناتينا مالتي يوني تسفات بلا أبزي individual ولا business كبلنا أي individual تبلوا بينهم تخونكم مالتي business خونها business تبلوا أبزي حجي address line تبل زلا أبا addressنا نتحف مالتي ولا تاناتي address كبا نبزي حجي أبزن تايم
ቅኑዕ ከተእትውዎ ኣለኩም ኣብዚ ምክንያቱ ቅኑዕ ተዘይኣትይኹሞ እቲ ገንዘብ ዝሰድልኩም ናብዚኦም ክሰድልኩም ናብ ካልእ ቦታ ኣይኮኑን ክሰድልኩም ኣብዚ ቁፅር ቴሌፎንኩም ትእትውዎ ኣብዚ ኩሉ ቅኑዕ ከተእትውዎ ኣለኩም ምክንያቱ እቲ ኣድራሻኹም ምናዳ ምክንያቱ እቲ ገንዘብ ዝሰድልኩም ድሓር ናብታ ኣድራሻኹም እዮም ዝሰድልኩም ገንዘብ መሰዋህልልኩም ልዕሊ $100 መስእትኹም ማለት እዩ ሽዑ እዮም ገንዘብ ክሰድልኩም ዝጅምሩ ሽዑ እዚኣ ሳብሚት ትብል ዘላ ኣብኣ ሳብሚት ንብላ ማለት እዩ እቲ ኣፕሊኬሽንና ሳብሚት ትኸውን redirecting you to your host ትብላ ኣሎ ሕጂ ክሳብ ትገብረና ንፅበ ኣብ ውሽጢ ሰከንድ ተዘይ ጌራትኩም ባዕልኩም ሪዳይሬክት ትብልዋ እያ ትብለና ዘላ ክንፅበ ኢና ጌራትልና ኣላ ማለት እዩ ሕጂ ቀዳመይትን ካልአይትን ወዲና ኣለና ሳልሰይቲ ተሪፋትና ኣላ ናብ ሳልሰይቲ ሕጂ እንታይ ኢና ንገብር ኣብዚ ስታርት ትብል ዘላ ኣብዚኣ ስታርት ንጥውቕ ኣብዚ ሕጂ እቲ ዓይነታት ኣድቨርታይዝመንት ዝእትውዎ ናብ ቪድዮኹም ንሱ እዮም ዘርእይኹም ዘለዉ ኣነ ኩለን እየ ዝደሊ ብጎኒ ብማእኸል ብኩሉ ዝመፅእ ኣድቨርታይዝመንት ይእትውዎ ድሓነ ኣብቶም ስታይ ይብሎም ኣለኹ ብዙ ክትመርፁ ትኽእሉ ኢኹም ክሊክ ብምግባር ከተኣልይዎ ትኽእሉ ክሊክ ብምግባር ድማ ከም ዝኸውን ትገብርዎ ሴቭ ትብልዎ ማለት እዩ ሴቭ ምስ በልኩሞ ኩሉ ተወዲኡ ራብዐይቲ ተሪፋ ራብዐይትን ዝኸበደትን ተሪፋትና ኣላ ማለት እዩ ራብዐይቲ ክፋል ስለምንታይ መስለኩም ብርትዕቲ ዝኸበደት ኢለያ ምክንያቱ ዩቲዩብ ናብ ቪድዮታትኩም ኣድቨርታይዝመንት ክእትሞ ካብታ ኣድቨርታይዝመንት ገንዘብ መታ ንኽትሰርሑ 4,000 ኩሉ ቪድዮታትኩም ሓንቲ ቪድዮ ይኮንኩን ዝብል ዘለኹ ኩሉ እቲ ተውርድዎ ቪድዮታት ተደማሚሩ 4,000 ሰዓታት ክረአ ክእል ኣለዎ 1,000 ድማኒ ሳብስክራይበርስ ተዋሓደ ክህልወኩም ኣለዎ ማለት እዩ እዚኣ ክሳብ ዝህልወኩም ኣብ ውሽጢ 12 ወርሒ ማለት እዩ ኣብዘን ውሽጢ 12 ወርሒ ክንዲዚአን ክህልወኩም ኣለዎ ሽዑ ሬቪው ገይሮም እቲ ናትኩም ኣፕሊኬሽን ዝሰደድኩምሎም ሬቪው ገይሮም ስታይ ይገብሩልኩም ማለት እዩ ቅድም ሕጂ እንታይ ነይሩ ተቐይሩ እዩ ኣብ 2018 ተቐይሩ እዩ ዝበልኩኹም ቅድም ከምዚ ኮነ ነይሩ እንታይ ዳ 10,000 እንተ ደኣ ተራኢልካ ናይ ኩሉ ቪድዮታትካ ገንዘብ ክትጅምር እዩ ነይሩ ብጣዕሚ ቀሊል እዩ ነይሩ ሕጂ ግን ኣኽቢዶሞ ስለምንታይ ሰባት ስቑኢሉ ዘይጠቅም ገለመለ ክእትዉ ምስ ጀመሩ ባዕሎም እቶም ዩቲዩብ ማለት እዩ ስታይ ገይሮሞ ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርኩም ኢኹም ካብ ዩቲዩብ ገንዘብ ክትረብሑ ትኽእሉ ገንዘብኩም ክንደይ በፂሕልኩም ክንደይ ሳብስክራይበርስ ኣለውኩም ንኽትፈልጡ ኣብዚኣ ኣናሊቲክስ ትብል ዘላ ኣብኣ ተኣትዉ ክሊክ ትገብሩ ማለት እዩ ኣብኣ ክሊክ ምስ ገበርኩም ኣብዚ ክመፀልኩም እዩ ክንደይ ሰዓት ተራኢልኩም ክንደይ ኩሉ ነገር ክመፀልኩም እዩ ሕጂ ኣነ ወላ ሓንቲ ኣፕሎድ ስለ ዘይገበርኩ ቪድዮታት ስለ ዘየውረድኩ ዘለኹ ወላ ሓንቲ መፀለይን ኣሎ ምስ ኣውረድኩም ግን ኩሉ እቲ ሰብ ዝረኣየልኩም ገለ ኩሉ ክመፀኩም እዩ ማለት እዩ ሓንቲ ካላ ሕቶ ብዙሓት ሰባት ዝሓቱኒ ከመይ ገይሮም እዮም እቲ ሰልዲ ዝሰዱልካን ኣበይ ከትሪኦ ክንደይ ከም ዝሰራሕካን ክትሪኦ ተደሊኻ ኣብታ ኣናሊቲክስ ኣብዚኣ ኣብኣ ኣትይኹም ኢኹም ትርእይዎ ተደሊኹም ድማ ኣብታ ኣድሰንስ ኣካውንት ናትኩም ኣብዚኣ ትርእይዋ ተለኹም ብሰማያዊት ኣሶሲየትድ ኣድሰንስ ኣካውንት ትብል ዘላ ኣብኣ ብምእታው ናብታ ኣድሰንስኩም ብምኻድ ማለት እዩ ናብኣ ብምእታው ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሕጂ ብዚ ከርእየኩም እየ ከመይ ክትገብርዋ ከም ትኽእሉ ማለት እዩ ኣባኩም ንበላ ኣብዚ ጉግል ኢልና ንፅሕፍ ኢና እቲ ገንዘብ ዝሰራሕኩምዎ ገለመለ ስታይ ኣብኡ እዮም ዝሰድልኩም ማለት እዩ ሕጂ ንስኹም ከመይ ገይሮም ዝሰዱልካ ድብል ድማኒ ብፖስታ ቸክ ክሰዱልኩም እዮም ቸክ ናይ ባንክ ማለት እዩ ገንዘብ ሕጂ ብኸመይ እየ ድማኒ እቲ ኣድራሻኹም ብቕኑዕ እትውዎ ዝበልኩኹም ማለት እዩ ሕጂ ብዚ ወላ ኣድሰንስ ኢለ ፅሕፈ ሎጊን
أبزي أدسنس لوجين لكم مستحفكم نابتي نايل أدسنس مأتوي أبو خذ صدقكم يمالتي كم زي مثل أدسنس كم زي مثل أبز تريوا لهم هم زبلالو بقى أبز تريوا لهم حجي فيديو كتوردو قلمس جمركم أبزي ساين أوت كتبلو تخليكم أبز تريوا لهم يقريته أبزي payment زبلالو كمت إيد حري أبلود كتقبرو مس جمركم جنزب كتأتو مس جمركم أبزي payment زبلالو أبوكم يتصلكم أبو تشك تقبرو كندي جنزب كنزلكم أبزي مس علوم علتي كم أبزي أدم مس وداكم دماني ريكم مس وداكم sign out تبلوا مالتي بزيا إذا جركم تودو مالتي بقى خمسة أجر كأخا كبيتي بجنزب تسرح زي فيديو حق زي تكوين ترغيبكم ما لايك مكبار أي تعمقوا كم تعنز تدفلت عقمي إذا كفلوكم زلقوا توم كالو تسابات متان كتبات حوم كم يجير كهم تسرح متان كفلتو شير مكبار أي ترسعوا سبسكرايب يغني اللي بتعمي إذا مسكنكم أبز متصدماني خير الساعة كم يجيرنا أبلود نقبر فيديوهات كم يجيرنا فيديوهات نكأنابر على يوتيوب قال زبل كم يجيرنا درفن تولو قال زبل كوبي رايت كي رخبنا كم يجيرنا درفن تولو قال زبل فيديوهات زرقح كجمرة انت دا زهوه كوينو نسخم جبارلنا ولوني أنا ومك قبر لكم خليها مالتي بتعمي إذا مسكناكم يغني لي